وارو ڪر هٿ هلائي ڏني نورل جي گهر واري ڪا معمولي ڳالهه آ ڇا هٿ هلائي. صبح سان نيراني آنڊا ٿا وات ۾ اچن. هلائي هلائي نڀاڳي هڏ حرام ٿي وئين صفا. اڙي ويلي تي ته ست مانيون ٿي کائين نڀاڳي گرهه کي ته چٻاڙي نه ٿي صفا ائين اڪ جو اڪو گيهه ٿي وڃي باقي ڪمل تپ ٿو چڙهئي ها وارو ڪر. اڙي ڙي ڙي، هي تنهنجو ڇا تي وات پٽجي ويو آ؟ تون جهونجهون ماٽي ڪر، لسي گهاٽي ڪر. نه ته خبر ٿئي نه منهنجي. ڀورل ۽ ڀورل ڀڃي وجهونس ڀڃي. اي ادا نورل. جيء ادا ڀورل، جيء. ادا اهي ٻئي اسان کي ڪنٺ ۾ لڳيون اٿئي ادا. بس ڙي ادا، اسان جا ڀاڳ. توهان جا ڪهڙا ڀاڳ ڦٽا آهن، ڀاڳ ته اسان مسڪينن جي ڀائرن جا ڦٽا آهن. ڏائڻن الائي رات در کوليو هوندو الائي نه. وات ٿي هڻي ها نڀاڳي. نورل آهي نورل. آلي ٽوالا وانگر نپوڙي ڇڏيندوسانء. ادا سبت. جي ادا ابت. لڳي ٿو ته پنهنجي سڄي زندگي ائين گذري ويندي. الائي يار هيڻا آهيون نه تڏهن به ته هڙڪون ٿا نه. جيڪڏهن همت ڪيون ٿا نه ته پوء وري حقيقتي ٿا وڃون ڪيون ته ڪيون ڇا؟ قسمت جي ڳالهه آ، اتي اسان جون ڀينرون پريشان، هتي اسان پريشان. اسان کي پنهنجي امان ڄڻيو ڄڻ سورن جي لاء. هنن جي ماء هن کي ڪهڙي ڇٽي کارائي جو نورل ڀورل معتبر لڳا ڦرندا ٿا وتن ۽ اسان جيڪي ڇٽي کاڌي آ، اها ڇٽي ڇٽي نه رهي ڄڻ ڪوٽي ٿي وئي آ. ڏينهن رات مٽڙي جو زيپٽ اسان جا ڪونڪا ٽهن. ڪيون ته ڇا ڪيون؟ ادا ابتا دم پاڻ ۾ ڪونهي، ڏوهه وري ستي تي. چوندا ناهن ته پڄي پاڻ نه سگهي، لک لا لعنت وري گوڏن تي. ها ائين ته آهي، سڄي رات جاڳي گذارينداسين الائي ڇا؟ ادا ابتا! جي ادا سبتا! ادا اسان نه هن گهٽي ۾ اڄ رات ٽي ڄڻا جاڳنداسين. هڪڙو تون، هڪڙو مان، هڪڙو وري اهو اهو سامهون ڪتو نه بيٺو آ جيڪو هيئن ٻلي تارن وانگر تڪي ٿو، اهو به جاڳندو ئي. ٽي ڄڻا، ادا سبت، لڳي ٿو ته بک ۽ اوجاڳي ۾ وائسر ڦريا اٿئي، ڳالهائين هڪڙو ٿو وهي ٻيو ٿو وڃئي، اسان ته ٻه ڄڻا آهيون، ٽيون ڪٿي آ؟ ادا ابتا، چوڪيدار نه اوڏي پاڙي وارن ڏي ويو ٿي انهن جو قضيو ٿي پيو آ. پوء هلون ڀلا ان قضيي واري تڏي تي دعا گهرون. ۽ پوء رات اتي سمهي پئون. انهن کي چئون ته مرحوم سان اسان جي وڏي ياري هئي. مرحوم مون سان بلوري کيڏندو هو. مرحوم سان مان ميلا گهمندو هوس. سڄي رات ڀاڪر پائي سمهندا هئاسين. پوء هو اسان کي ڪجهه ڪونه چوندا. اتي ٿا هلي آرام ڪيون. پڌر لڳندئي. پڌر ڪيئن هڻندا؟ چريو هين ڇا؟ هنن جو قبضو ٿيو آ. هنن کي ته خوشي ٿيندي ته اسان جي مرڻ واري جا همراهه کوڙ واسطي وارا. اري ادا ابتا توکي خبر ناهي انهن جي ته مائي گذاري وئي آ مائي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.